Bien, donc, dernière partie, on fera borne supérieure et borne inférieure. Borne supérieure, borne inférieure, valeur, bien sûr. Donc, soit A inclus dans R et alpha, bêta appartient à quoi? À R. Alpha est la borne supérieure de A, si. Chauffe. Alpha est la borne supérieure de A, si. Alpha est un pli petit du majorant. est un pli بوتي دي ماجور. هذه هي اللي فهمتوا. هذه صعيب. دونك فهمتوا شنو هو لي بورن سيبيريور. دونك عنده واحد لانترفال ماجور، يعني واحد لانترفال مكبور به. تخيل يعني يعني مكبور بواحد لانترفال. هذاك لانترفال اللي مكبور به فيه واحد اصغر اليمون، يعني بلي بوتي دي ماجور، يعني اصغر اليمون راه هو سوبيريور لو ا، هو لو بورن la borne supérieure de A. On note sup de A. Si. Donc, bêta est la borne inférieure de A. Si bêta est un pli grand du majorant, on note inférieur de A. Si. Donc, يعني عندنا واحد A، عندنا واحد l'intervalle non هنا دي مينورو، عفوا مينورو كتب لي ماجورو، يعني حيت اصلا نسيت ديك سميتو عاودت. دونك هنا مينورو. دونك يعني عندنا واحد لانترفال مينورو دو ا، يعني واحد لانترفال ا مصغر بواحد لانترفال. اوكي تري بيان. دونك يعني كنشوفوا اكبر اليمون ابارتيان ا المينورو هو الانف دو ا، هو الانفيريور دو ا. دونك اون نوت انف دو ا. تري عندنا واحد A inférieur ou égal à هنا intervalle bien sûr. Par exemple هنا G يعني ça majoro et ça I. Par exemple I égale à B et G égale à C D par exemple. Donc SIP يعني le nombre supérieur de A, sup de A égale à quoi? Égale à le plus petit élément de majeur. Donc le majeur est G, donc le plus petit يعني C. Et l'inf de A égale à quoi? Égale à le plus grand dominant. Donc le plus grand dominant هو B. يعني مش حصل bien. donc نعطي exemple نحاول نجبدو يعني الماجور والمينورو et max et min et aussi sup ou l'inf. Très bien. Exemple. Par exemple, on a l'intervalle I égale à par exemple 1, 5 par exemple. Max de I égale à 5. Min de I نديرو من احسن مينيسكيل ماكس مين دو اي ايكال كوا ايكال 1 لي ماجور دو كوا دو اي. Et par exemple, grande M appartient à quoi? À l'intervalle 5 plus l'infini. Les minéraux de I et petite M appartient à quoi? Moins l'infini 1. Très bien. Sup de I égale à le plus petit élément du majeur, donc 5. L'inf de I égale à quoi? L'inf de I le plus grand, donc 1. 5. Très bien. Donc on a aussi un intervalle à par exemple 2, 10 par exemple, ou le 11. On verse en 11. Très bien. Donc le maximum n'existe pas.
le minoro ou les mines de I égale à 2. Les majorons de I M appartiennent à quoi? À 11 plus l'infini. Les minéraux de I M appartiennent à quoi? À moins l'infini 2. Type égale à 11. L'inf égale à 2. لاحظتوا معايا type existe, donc tous les intervalles non vides appartiennent à R admis une supérieure et inférieure, mais تقدر تكون admis une max, une min, on existe, ok, il n'existe pas. Très bien, donc admis ou n'admis pas. Bien, donc supérieur ou inférieur ضروري خصكم تلقاو، ماشي بالضروري بعد المرات تقدر ما تلقاوش، يعني إلا كان الانترفال بورني فيرمي. Très bien. يعني محدود بورني، دونك خص يكون انترفال فيرمي. إلا كان فيرمي راه اكزيست، ما كان اوفيرت نو. غنعطيو واحد الحالة دابا، دونك نتمنى تكونوا فهمتوا دابا. دونك باغ اكزومبل انترفال اي عطيتو هو 0 بليس لانفيني. في هاد الحالة ما غاديش نلقاو ستيب، اوكي. بوركوا؟ حيت اصلا يعني اصلا لي ماجورون دو اي ما كاينش. علاش؟ حيت عندنا بليس لانفيني، دونك لي ماجورون يعني اصلا الانترفال ديالنا محدود. واش متفق معايا؟ حيت الا كان عندنا باغ اكزومبل سا موان لانفيني بليس لانفيني دوات غياد، دونك 0، دونك سا هو اي، دونك واش هنا محدوده بشي حاجه؟ دونك ني با ماجور. يعني ماجور شنو هي مكبور. كي مكبور يعني واحد الانترفال ديالو مكبور. تري بيان. دونك باغ اكزومبل باش نقول لك هذا انترفال حدو هنا وهذا الانترفال حدو هنا، دونك سا انترفال مكبور بهذا. تري بيان. مي فاش كنقول لك يعني واحد الانترفال اللي ما كيحدو حتى شي حاجه واش غادي يكبرو شي حاجه، حتى حاجه ما غتكون كبر منه. تري بيان. دونك Donc, maximum de I n'existe pas. Toujours, parce qu'il y a l'intervalle ouvert au moins un point, donc n'existe pas. Minimum, min, toujours n'existe pas. Pourquoi est ouverte? Les majoraux de I n'existent pas. Les minéraux de I, M appartiennent à quoi? À moins l'infini 0. Type de I égale à quoi? N'existe pas. Pourquoi? Le majoraux n'existe, donc n'existe pas, donc type n'existe pas. L'inf de I égale à quoi? Égale à le plus grand élément du minéraux, donc 0. صحيح. دونك يعني ماشي شي حاجه صعيبه كيف ما شفتوا، يعني ماشي شي حاجه صعيبه، بس كيكون عندنا بليس وموال انفيني راه يعني باغ اكزومبل عندنا بليس انفيني راه الماجورو ما يكونش. كانت عندنا موال انفيني راه المينورو ما يكونش. باغ اكزومبل خديت اي ايكال ار، tout ça n'existe pas. n'existe حيت ار شناهي هي موال انفيني plus infini. N'existe pas, n'existe pas, n'existe pas. Oui. Donc يعني كنتمنى تكونوا فهمتوا يعني بروميير كور اللي عندنا يكون عندنا في الاناليز 1، دونك اللي هو لي نومبر ريال. دونك يعني كيف مشى كور تري فاسيل، مي ما تحقروش كيف قلت لكم ما تحقروش. دونك كنتمنى هادشي بانه يكون. دونك غنحاول ندير 4 اكزرسيس تلساني باش يعني تحاولوا تفهموا يعني شنو كنقصد لكم، يعني لي بورن، الانترفال، لو فالور ابسولي اي بارسيونتير. طيب دونك كنتمنى يعني نكون توفقت باش نحاول نوصل لكم يعني الكور واحد تري فاسيل. حاولت يعني اصلا نبسطو اكثر باش يكون يجيكم تري فاسيل بيان. دونك كنتمنى لكم التوفيق وبون كوراج.